اچھا۔ ودا بھالے جھلیندا ہا۔ ہائے، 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 ہائے۔ شعر ولا پڑھسو، شعر ولا پڑھسو۔ توڑے کہیں آوݨا کائنی، ودا بھالے جھلیندا ہاں۔ روڳ بݨ ڳیا ہے نظارہ ݙیکھ ول، میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا۔ آ کݙہیں سارا نظارہ ݙیکھ ونڄ۔ جے ویندا ہیں اوہو رستہ ونڄ، کوئی راہ ویندا ݙیکھے نہ۔ کوئی ݙیکھے نہ ساکوں انج تھیندا، کوئی مال پھلیندا ݙیکھے نہ۔ زبردست، زبردست۔ ہتھیں جھوک جندرے لاتی ونڄ، ہتھیں جھوک جندرے لاتی ونڄ، کوئی واݨ ون٘دیندا ݙیکھے نہ۔ ݙینہہ لہݨ ݙے طارق ٹر پویں، سجھ مکلیندا ݙیکھے نہ۔ زبردست۔ میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا۔ آ کݙہیں سارا نظارہ ݙیکھ ونڄ، نظارہ ݙیکھ ونڄ، نظارہ ݙیکھ ونڄ۔ اساݙے ایں وسبے دی بالکل خوبصورت سنڄاݨ، انہیں ݙو شہزادیں دا بھائی مختیار خان تے ماسٹر شہباز دا بھائی بختیار خان۔ اڄ اپݨی چھوٹا جیہا تھرڑا ڳولا ہے، ولا اوندے تے ست رنگ ورتیندا ٻیٹھے، بہت خوبصورت، کیا بات ہے، بہترین۔ اڄ میں ولا اونکوں گزارش کریساں، اوں کولوں جیرھے موتی ہن، بالکل سارے سڄݨیں دی بارگاہ وچ پیش کریسن۔ ماشاءاللہ۔ بسم اللہ بختیار صاحب۔ سارے جو آئے دلدار۔ بسم اللہ۔ بسم اللہ۔ پروگرام دے میزبان۔ ڳل سعودی وچ تک لوگ ݙیہدے پئے، کافی دوست۔ مہربانی، مہربانی۔ کمال، کمال مہربانی ہے۔ مہربانی، اللہ خوش رکھے۔ جناب، ہک ݙوہڑا۔ جی وہ۔ چند شعر۔ بسم اللہ۔ جی، جی۔ کریم بابا محسن آف جامپور۔ بے شک، بے شک۔ خیرات نہیں تاں کوئی ݙر نہیں۔ خیرات نہیں تاں کوئی ݙر نہیں۔ خیرات نہیں تاں کوئی ݙر نہیں۔ جی نے۔ بھلا کاسا چھوڑ فقیریں دا۔ اے کاسا تیݙے کیڑھے کم آوسی۔ مہربانی لغاری صاحب۔ اے تھاں ہے لوڑ فقیریں دا۔ ایویں کھلدے کھلدے ترٹ ویسی، ترٹ ویسی جوڑ فقیریں دا۔ واہ واہ۔ اڳوں سیدر محسن پنݨے، نہ آسرا تروڑ فقیریں۔ ساوی تر مایا۔ چاچا فقیر بابا خان صاحب۔ ارشاد، ارشاد۔ ساوی تر مایا ملک دا صدر بݨے، ایݙی ضد نہ کر مایا۔ مرید عباس خان، شیخ ممبر صاحب۔ او میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا، آ کݙہیں سارا نظارہ ݙیکھ۔ میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا، آ کݙہیں سارا نظارہ ݙیکھ ونڄ، ݙیکھ ونڄ۔ جیو، جیو، جیو۔ تیݙی جو تانگھ تھیندی اے، واہ واہ۔ تیݙی تحریر کوں چمدا ہاں۔ تیݙی جو تانگھ تھیندی اے، تیݙی تحریر کوں چمدا ہاں۔ اٹھی کئی وار راتیں کوں تیݙی تصویر کوں چمدا ہاں۔ واہ بھائی واہ۔ پاڳلیں وچ ناں ڳݨیندے ہن میݙا۔ کوڑ کینی ڈھول پیارا وے۔ پاڳلیں وچ ناں ڳݨیندے ہن میݙا۔ کوڑ کینی ڈھول پیارا ݙیکھ ونڄ۔ میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا۔ آ کݙیں سارا نظارہ ݙیکھ۔ جیو، جیو۔ بڑی مہربانی۔ ایدری بزرگ، ایدری گرمی دے وچ برداشت کرݨ اور ٻہݨ۔ مولی محفل کوں لکھ دفعہ بسم اللہ جو نے ساکوں گرمی دے ٹائم we ساکوں بڑے مہذب طریقے نال سارے سڄݨ سݨدے ٻیٹھن۔ ایں محفل دا ماݨ، ساݙے ایں وسبے دی بالکل خوبصورت سنڄاݨ، انہیں ݙو شہزادیں دا بھائی مختیار خان تے ماسٹر شہباز دا بھائی بختیار خان۔ اڄ اپݨی چھوٹا جیہا تھرڑا ڳولا ہے، ولا اوندے تے ست رنگ ورتیندا ٻیٹھے، بہت خوبصورت، کیا بات ہے، بہترین۔ اڄ میں ولا اونکوں گزارش کریساں، اونکوں جیڑھے موتی ہن، بالکل سارے سڄݨیں دی بارگاہ وچ پیش کریسن۔ ماشاءاللہ۔ بسم اللہ بختیار صاحب۔ سارے جو آئے دلدار۔ بسم اللہ۔ بسم اللہ۔ پروگرام دے میزبان۔ ڳل سعودی وچ تک لوگ ݙیہدے پئے، کافی دوست۔ مہربانی، مہربانی۔ کمال، کمال مہربانی ہے۔ مہربانی، اللہ خوش رکھے۔ جناب، ہک ݙوہڑا۔ جی وہ۔ چند شعر۔ بسم اللہ۔ جی، جی۔ کریم بابا محسن آف جامپور۔ بے شک، بے شک۔ خیرات نہیں تاں کوئی ݙر نہیں۔ خیرات نہیں تاں کوئی ݙر نہیں۔ خیرات نہیں تاں کوئی ݙر نہیں۔ جی نے۔ بھلا کاسا چھوڑ فقیریں دا۔ اے کاسا تیݙے کیڑھے کم آوسی۔ مہربانی لغاری صاحب۔ اے تھاں ہے لوڑ فقیریں دا۔ ایویں کھلدے کھلدے ترٹ ویسی، ترٹ ویسی جوڑ فقیریں دا۔ واہ واہ۔ اڳوں سیدر محسن پنݨے، نہ آسرا تروڑ۔ ساوی تر مایا۔ چاچا فقیر بابا خان صاحب۔ ارشاد، ارشاد۔ ساوی تر مایا ملک دا صدر بݨے، ایݙی ضد نہ کر مایا۔ مرید عباس خان، شیخ ممبر صاحب۔ جی، جی۔ سردار شاہ خان۔ او میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا، آ کݙیں سارا نظارہ ݙیکھ۔ میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا، آ کݙیں سارا نظارہ ݙیکھ ونڄ، ݙیکھ ونڄ۔ جیو، جیو، جیو۔ تیݙی جو تانگھ تھیندی اے، واہ واہ۔ تیݙی تحریر کوں چمدا ہاں۔ تیݙی جو تانگھ تھیندی اے، تیݙی تحریر کوں چمدا ہاں۔ اٹھی کئی وار راتیں کوں تیݙی تصویر کوں چمدا۔ واہ بھائی واہ۔ پاڳلیں وچ ناں ڳݨیندے ہن میݙا۔ کوڑ کینی ڈھول پیارا وے۔ پاڳلیں وچ ناں ڳݨیندے ہن میݙا۔ کوڑ کینی ڈھول پیارا ݙیکھ ونڄ۔ میں جیویں جیندا ودا ہاں ڈھولݨا۔ آ کݙیں سارا نظارہ ݙیکھ۔ جیو، جیو۔ بڑی مہربانی۔ ایدری بزرگ، ایدری گرمی دے وچ برداشت کرݨ اور ٻہݨ۔